باقی ملکس مس مائنارٹی شکاست تم پہ آئیڈیالوجیکل مائنارٹی شکاست مذہبی مائنارٹی تمن یہ ظلم گسان مے وون پور دنیا کہ یہ ظلم اس منظور کی خلاف کت کر باپ آواز تم کھت ساروی کھت بوڑ یم چیزن بہ مجبور کورنا سہ گوشی حالات اس پہ ورن مز وش اس وچ سن پی ایچ ڈی سکالر گئی شہید سن پرمت لکھمت نوجوان تمن ہز کت کرنے خاطر چھن کان لوک پنن کرسین پہ بہت پنن عش کر پوسہ بناوان تو کشر پنی جائے پنی قربانی دیوان تو پنن پولیٹیکل رائٹسن باپت پنی کوشش کران تو امس کھ پرزگار دنیا مجھ پرسان یل یت کے سیاست دان پرسان یمن کی دلیل دپان چھ زبر چھ 5000 روپے باپت یور کان گان لگا شام یل یت کے سیاست دان پرسان ہم تمہارے ساتھ ہیں ڈاکٹر صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں یل یت کے سیاست دان پرسان کشیر کیا مسئلہ دپان کشیر چھ پرابلم پوس دی یمن پتم زاس تر مجھ پیکیج اس دتو ون تم پوس ایڈ خرچ کرنے اچھا پوسے یہ ضرورت کشمیر بچمن امس پوسہ سر اور ٹھیک پوسہ اس پہ ونان کہ پتم 70 ورین مزید حالات مز گئی یہ سیاسی مسئلہ دون ملکن پہ پان امیجیٹلی بہت تمہن پہ کت کریں یہ ایشو پہ حل کر توتان پہ اس پہ تم پوسہ چکن کی تو سان جوان سان ماجن بیان زندگی سب